اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا شيردل ۽ ملهار وارا روشن وارن ۽ شاهنواز خان کي آزاد ڪرائي سگهندا ڇا وڏيرو بالاچ خان منٺار کي هاڻي معاف ڪري ڇڏيندو ڇا مٺل ملهار کي رابيل سان شادي ڪرڻ جي اجازت ڏئي ڇڏيندو ڇا وڏيرو راول خان وارا هاڻي وڏيري بالاچ خان کي ختم ڪندا انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقت پهچي سگهي دوستو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو خرچ ڪونه ٿو اچي بهرحال اسان جي حوصلا افزائي وڌندي آهي دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان ڏسندؤ ته شيردل ملهار وارا وڏيري بالاچ خان جي ڳوٺ مٿان چڙهائي ڪندا ۽ ائين چڙهائي ڪندا وڏيري بالاچ خان کي مات ڏئي يعني ڪي روشن ۽ شاهنواز خان کي ائين کنڀي کڻي ويندا مطلب ته آزاد ڪرائي ويندا جو وڏيري بالاچ خان کي خبر ئي نه پوندي ان جا هوش خطا جيڪو آهي سو خطا ٿي ويندا ۽ ان کي اها ڳالهه سمجهه ۾ ڪونه ايندي ته آخر شيردل ۽ ملهار وارا روشن ۽ شاهنواز کي آزاد ڪيئن ڪرائي ويا. ٻئي طرف هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته وڏيرو بالاچ خان ملهار کي هاڻي چوندو ته تون آسرو ائين کڻي ڇڏ ته جيڪو آهي سو مان ڪو هتان توکي آزاد ڪندس. منٺار هن کي چوندو ته وڏيرا وڏيرا ڀلي توهان جي مرضي آهي مان ڄاڻي واڻي اهو نه ڪيو هو ته مون کي اها خبر نه هئي ته هي توهان جا ماڻهو آهن بهرحال مان دشمن سمجهي اهو ڪيو هو، هاڻي توهان جي مرضي آهي، ڀلي توهان مون کي ماري ڇڏيو يا عمر ڀر قيد ۾ رکو، اها توهان جي مرضي آهي. هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته مٺل به هاڻي رابيل جي شادي لاء ملهار کي اجازت ڏئي ڇڏيندو، هن کي چوندو ته هاڻي رابيل تنهنجي امانت آهي، جڏهن توکي وڻي تون ڀلي هن سان شادي ڪري سگهين ٿو. هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته وريل خان ۽ راول خان وارا به ڀرپور تيارين ۾ لڳا پيا آهن ته جيئن هن کي موقعو ملي ته جلد از جلد وڏيري بالاچ خان کي ختم ڪندا. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ۽ پنهنجي شهر جو نالو ضرور ٻڌائيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.